پاڻ به نٿو چاري، هاڻي هڻو سو مولائي چڪن ٿا ڪريو. اڇا. ها. معنيٰ جيڪو ڪنهن ڪم جو نه ان کي هڻو. ان کي هڻو، پوء چونداسين مولوي پڙهائين تان ڏنو ڪهڙو هو. مالش ڪرائي ويل ملائي ايندي. الا توکي به مدرسي موڪلي ڪو سڌرين تون به وڏو تنگ ڪيو آ تو به اسان کي. تان مارو ويل ۾ اڃا ليٽ آ ڇا نماز پڙهڻي آ. بابا هي ته آهي. نماز جو ٽيم آ نه بابا. مولا عليء جو قول آ ته ڪو تلوار کنيو بيٺو هجي نه ته پهريون نماز پڙهو. اچ هي ڪاٿئون جي ريل آ؟ چين مان نڪتي آ ڇا؟ ڇهه ڇهه ڪلاڪ ريل ليٽ ٿي اچي مسافرن جو ڇا ٿيندو يار؟ اٺ اٺ ڪلاڪ اسٽيشن تي ويٺا آهيون ڇولا کائي کائي اسان جو هيانء ٿو ڦاٽي. اصل ۾ ريل ته اچي وئي آ هن جو جيڪو ڊرائيور آ اهو واش روم ويو آ. هن مهل ته مالش ڪرائي در کڙڪايوس نه. ملائيشيا ملڪ جي ٽيم آئي روهڙيء. چيائون سائين ريل ليٽ ٿي ڪري. ريل اڌ ڪلاڪ ٽيم کان اڳي آئي. هن چيو ڀائي ته اڌ ڪلاڪ اڳي آئي آ. چيائين سائين اڪيلو ڪير آيو آهي. هاڻي اسان غريب ماڻهو ڪاڏي وڃون. پيٽرول چڙهي ويو. روڊن جا حادثا، هي علي گل ۽ سهراب ويچاري کي ٽيڏو لڳو، سهراب جي ته ڊگهي مضبوط آ، اسان کي ريل لڳي ٿي. اسان کي هن جي ڊگهي جو فڪر آ. هن ڀڃائي وڌي. چئي ٿو ته اها ڊگهي، چئي ٿو ته اها ڊگهي شير شاهه مان ملندي، بابا گاڏيء جي ڊگهي ملندي، تو واري نه ملندي. مالش ڪرائي. بابا ننڍي هوندي کان سائين مدرسي ۾ تعليم. مان کي ڇڏ، مان کان اهو مون سان گڏ آ نه، مال به جام ٿو کائي. الله حياتي ڏئي، پاڻ سان گڏ پاڏا به کڻي ٿا وڃن. ۽ بس هاڻي مالش ڪيونس ٿا ٻن سان. جائز هجي نه اڳيان پٿيون ٿينس. نه نه مالش اهڙي ٿا ڪيون زندگي جا. پئسا ٻڌائي نه پهريون بل مون کي ڏيڻو آ. هن جا 600 رپيا لڳندو هي. مسئلا ته ايراضي گهڻي آ. 600 ته گهڻا آهن. سائين. 600 گهڻا آهن سائين. نان کان وٺي مٿي هي هي ماڻهو توهان کي ٺهيل ٺڪيل ملي ويا آهن. ٿڪل ٿي ڏاڍا. رات جو مندن ته به بريڪ آ. ابا هي وار نه ڪلا بريڪ هڻندو آهي. ائين نه ڪريس ٿورو مولانا صاحب جو ڊرائيور آ هوش ۾ هجي. ڪنن جي به صفائي ڪر هارون گهٽ ٿو ٻڌي. شادي ڪهڙي عمر ۾ ڪئي مولانا صاحب؟ شادي حافظ ٿي عالم ٿي پوء ڪئي. عمر گهڻي هئي؟ تڏهن؟ ها. 23 24 سال. 23 24 سال عمر هئي. 23 24 سال جي عمر ۾ توهان شادي ڪئي ٻار گهڻا آهن هاڻي مولانا صاحب کي؟ ٻار 5 6 ٿيا هڪ گذاري ويو 5 آهن. ڇهه ٻار ٿيا ماشاء الله هڪڙو گذاري ويو. پنج آهن. پنج آهن پٽ گهڻا آهن ان ۾؟ سڀ ٿا پڇو ڀلا منصوبا بندي ڪريو. مڙئي جيستائين ريل اچي واندا ويٺا آهن. راند ڪري وڃ. توري ته گهڙائي راڻو ريل ۾ آيو سهڻي توري ته گهڙائي ڀورل ريل ۾ آيو. هيء به پنهنجي گهران نڪري آئي آهي. مسافر ريل ٽرين آ نه هر ڪوئي ايندو. ابا اڄ جيڪو آ ڇڙو مال گاڏي ايندي ڇا؟ نه نه مال ويٺو آ. الاء اهي ڪوٽيا جا پاڏا جو ويٺا آهن ته مان چيس اهو ٽرين نه ايندي. نه نه اهي مولوي صاحب اڄ هتي آيل ها ۽ انهن جي ٽرين بعد ۾ ايندي هي هاڻي ٿوري دير ۾ ويندي وري پوء جيڪا ٻي ٽرين ايندي مان ڀريا ويندس ڀريا. ڀريا ويندي ها اها به ٽرين پوء ايندي ٿورو ٻه ڀريا ۾ سڀ اٿئي سر ڦريا. هي ڪاڏي ويو جيڪو ڪولي آ. ڪولي ويٺو اٿئي نه. ڪولي هيٺ نظر نه ٿو اچي ڇا. گلر جهڙا آهي مٿي لو پاڻ کڻي ٿي وتا. کڻ تيلو کڻ لانتي کڻ تيلو. ڏي خبر. ها. مردن سان ويهندينء ڇا؟ پوء ڇا آهي، هي به اسان جهڙو آ. ابا هن جو بٽڻ ته بند ڪر. هي بٽڻ نه بند ڪندو ڊائريڪٽ تار نڪرندي هن جي. ڪٽ آئوٽ ئي هن جو ڪرڻو پوندو. مولانا صاحب جي. هن جو ڪٽ آئوٽ هيڏي ويٺو آ نه. اڇا هڪڙو ٻيو سوال شاديون گهڻيون ڪيون اٿئي؟ هڪ. هڪ. ڇا تنهنجو منهن ٺاهيان ڀلا ڏسي. مان کي تنهنجي ڏاڍي لڳي آ سڪ. مولانا راشد محمود سومرو به هتي اسان جي هن اسٽيشن تي گذريو هتان ته بابا آيو ويٺو ڪچهري ٿي ان سان ۽. مولانا راشد محمود سومري سان ڪيئن محبت آهي تعلقات ڀاء آ توهان جو؟ تمام ڀلي بريڪ تان به اينداسين. ها. واحد آ بزرگ آ دعائون ڪندو آ تمام وڏي انسانيت جي خدمت ڪندو آ. توهان سان پيار به ڪندو. تمام ڀلو ماڻهو آ تمام ڀلو. بابا اڄ اسان وٽ مولانا اسدالله کوڙو صاحب ڪاميڊي جنڪشن ۾ آيل آهن ٿوري دير کان پوء هنن جي ٽرين ايندي جيترو اسان هنن مان ڪجهه وٺي سگهياسي اوهان تائين پهچائي سگهياسي ٿو پهچايون ٿا شارٽ ڪمرشل بريڪ جو وقت آ ڪاڏي به نه وڃجو اسان سان گڏ ئي رهجو.